قوه در دل، نور در چشمان من، هم به هر یک درد من درمان من. این دیار تاجیکستانی من است، مادر دلبند و جانانی من است. با تمنای آسودگی و آرامی در وطن عزیزمان تاجیکستان عزیز درود میگوییم به شما تماشابینان عزیز. واقعا هم تاجیکستان سرزمینی بی‌نظیر است. مردمش از بنیاد از ازل آزاده و صاحب خیردند. مردم آسوده و روشنضمیر تاجیکستان شرف و ناموس وطنداری را اهدای سرنوشت ملت صاحب تمدن می‌دانند و با تلاش و زحمت‌های پیوسته خویش بهر سرسبزی و شکوفایی میهن نازنین همیشه قدم‌های باثبات می‌گذارند. آره، تلاش و زحمت‌های پیوسته فرزندان فرزانه ملت است که سرزمین عزیزمان تاجیکستان روز از روز آبادتر و زیباتر می‌گردد. بله مهرانگیز، مرکز کشور پایتخت عزیزمان شهر دوشنبه نه تنها زیبا و دلارام می‌گردد، بلکه با افکار و اندیشه سازنده فرزندان خردمندش تمام شرایط و امکانات‌های خوبی کاری برای ساکنان کشور بخصوص برای ما بانوان مهیا گردیده است که البته این مایه افتخار ماست. بینندگان عزیز، باید بگویم که یکی از دستاوردهای بی‌نظیر این دوران صاحب استقلالی مملکت این آثارخانه ملی تاجیکستان به حساب می‌رود. بله تماشابینان عزتمند، اینک این لحظه ما امکان داریم شما را از رسالت بزرگ آثارخانه ملی تاجیکستان و نقش بانوان در تحکیم و نگهداشت میراث ارزشمند نیاگان آشنا بسازیم. آثارخانه ملی تاجیکستان طبق فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از تاریخ 27 ایول سال 2011 تأسیس یافته است. آثارخانه از 22 تالار نمایشی عبارت بوده، در آن بهترین شاهکاری‌های تمدن خلق تاجیک به معرض تماشا گذاشته شدند. در آثارخانه اینچنین برای حفظ آثار قدیم 5 مأخذ نگهداری، یادگاری‌های تاریخی و 12 آزمایشگاه موجود است. همچنین برای تماشابینان 4 شعبه اکسپوزیسیونی، شعبه طبیعت، شعبه تاریخ باستان و عصرهای میانه، شعبه تاریخ نو و نوترین، شعبه صنعت تصویری و عملی به ساکنان کشور خدمت می نماید. در شعبه طبیعت تالار مخصوص گئولوژی فعالیت می نماید که در آن نمونه سنگ‌های قیمت‌بهای کان‌های حدود کشور، پیدایش حیات در روی زمین، گوشه پaleontologیا برای تماشا گذاشته شدند. تخت سنگین از مشهورترین یادگاری عصرهای 4 قبل از میلاد یعنی 3 میلادی بوده، در ناحیه‌های قبادیان در آن مکانی که وحش و پنج با هم پیوسته دریای امور را آغاز می‌دهند واقع گشته است. معبد تخت سنگین یکی از نادرترین یادگاری‌های تاریخی تاجیکستان بوده، آن را در عصر 4 قبل از میلاد منسوب می‌دانند و آن را به آلیه وحش بنیاد نمودند. امروز نمونه آن در آثارخانه ملی تاجیکستان محفوظ گردیده است که هر بیننده با تماشای آن به تاریخ گذشته خویش آشنا می‌گردد. مسلم است که خلق تاجیک تاریخ بسیار هزار ساله داشته، با تاریخ و فرهنگ خود در بین بسیار خلقیت و ملت‌ها معلوم و مشهور است و این تاریخ و فرهنگ در آثارخانه ملی محفوظ می باشد. زیرا رو آوردن به تاریخ، شناخت تاریخ و تمدن و فرهنگ خلقیت‌های دیگر این نشان مهم خودشناسی و خودآگاهی ملی به حساب می رود. و ما این لحظه امکان داریم تا از بانوان هوشمند و ذکی پرسان شویم که بانوان ما تا کدام اندازه در حفظ ارزش‌های ملی و بیدار نمودن حس خودشناسی و خودآگاهی نقشه دارند. اینک با پیشنهاد یک سرود نازنین در وصف دوشنبه محبوب شما را به برنامه خیر مقدم میگوییم و سپس از راز و نیاز از کار و فعالیت خود قصه می نماییم.
یکتاست دوشنبه، دروازه خوشت به دنیاست دوشنبه. مهرش به دلی خورد و بزرگان شده مسکن، هم خانه امید بحر ماست دوشنبه. مهرش به دلی خورد و بزرگان شده مسکن، هم خانه امید بحر ماست دوشنبه. یکتاست دوشنبه، چه زیباست دوشنبه. یکتاست دوشنبه، بحر ماست دوشنبه. صفت امروز خیابانش و باغش، جنت صفت امروز خیابانش و باغش. چون باغی ایرم دلکش و زیباست دوشنبه، چون باغی ایرم دلکش و زیباست دوشنبه. یکتاست دوشنبه، چه زیباست دوشنبه. یکتاست دوشنبه، بحر ماست دوشنبه. این شهری کمالات و جوانی و محبت، تا عمر بود در دل ما جاست دوشنبه. این شهری کمالات و جوانی و محبت، تا عمر بود در دل ما جاست دوشنبه. یکتاست دوشنبه، چه زیباست دوشنبه. یکتاست دوشنبه، بحر ماست دوشنبه. یکتاست دوشنبه، چه زیباست دوشنبه. یکتاست دوشنبه، بحر ماست دوشنبه. با به دست آوردن استقلالیت نشانی ما رنگ دیگر گرفت. سرود ملی با آهنگ تازه هم نوای استقلال گشت. پرچم ملی باشد چون رنگین کمانی در انتظار بالای سر پرافشان گردید و بنیاد کاخهای بلند معرفتی و فرهنگی و تاریخی چون کتابخانه ملی تاجیکستان و آثارخانه ملی تاجیکستان برای بلند برداشتن فضای فرهنگی و معرفتی ساکنان کشور بسا باریز و ناگفتنی است. تماشابینان عزتمند، عین حال در صحبت ما حضور دارند معاون دیرکتور آثارخانه ملی تاجیکستان دلارام نعیمزاده. شما را به برنامه خوش آمدید میگیم. شاعر جایی فرموده است که زنان را گرزیدانیش زیوری هست، امید روزگار بهتری هست. واقعا هم سطح و صفت و سوادناکی زن مادر در تعلیم و تربیت فرزندان، در نگاه داشتن حافظه تاریخی بسا باریز و بزرگ است. حکومت جمهوری تاجیکستان پیوسته برای بلند برداشتن معرفت زنان تلاش می‌ورزند و شما همچون زن مادر رسالت زن مادری تاجیک را چگونه شرح می‌دهید و عموما زن مادری تاجیک تا کجا در تعلیم و تربیت جامعه و نگاه داشتن اصالت ملی رسالت دارد؟ استقلالیت دولتی ولوترین و بزرگترین پدیده است برای ملت شرفمند تاجیک و برابری به دست آوردن استقلالیت دولتی عثمانی صاف و بی‌غبار، صلح و ثبات، مهر و محبت، انسان دوستی و انسان گرایی
و آبادی و آبادکاری نصیب ملت توجیک گردید. خوشبختانه ماست با شرافت استقلالیت دولتی با دستگیری بیوسته اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مقام و مرتبه زن در جامعه بلند گردید. برای اشتراک فعالانه بانوان در حیات سیاسی و اجتماعی فرهنگی سلسله سندهای معیاری حقوقی مورد بررسی قرار گرفت که به بلند گردیدن مقام زن در جامعه تاجیکستان صاحب استقلالمان تکانی جدی بخشید. عین زمان در جمهوریمان ساحه‌ای نیست که در آن بانوان فعالیت نموده سهم ارزنده خویش را نگذاشته باشند. به آثارخانه ملی نه تنها از گوشه و کنار تاجیکستان اینچنین از تمام جهان مهمانان وارد می شوند و بانوانی ما با مهارت و ملکه، با مهربانی، با زباندانی، با معامله خوب آنها را در سطح عالی قبول نموده با فرهنگ و تاریخ و فرهنگ ملت تاجیک آشنا می‌گردانند. این از رسالت بزرگ زن مادر تاجیک است که توانستند میراث کهن‌بنیاد تاجیک را به مهمانان معرفی نمایند. اینچنین در عائله باز فرزندانشان را در روحیه وطن‌دوستی، در روحیه صلح و ثبات، میهن پرستی، مهنت دوستی تربیت میکنند که این هم رسالت زن مادر تاجیک است. واقعا هم دامان پاک و گوهربیز مادر باعث افتخار و سرافرازی است، زیرا همه ما نقل و پرورده دستان و دامان مادر تاجیک هستیم و می‌سازد که این عنعنه را جوان دختران ما نیز امروز خوب درک نمایند و به این همه آبادکاری و سازندگی ها و احیای هنرهای ملی و فرهنگی احترام گذارند. سپاس میگم برای اشتراک در برنامه. تماشابینان عزتمند هم صحبت ما بودند دلارام نعیمزاده، معاون دیرکتور آثارخانه ملی تاجیکستان. بینندگانی عزیز، عین زمان هم صحبت ما هستند صاحب جمال ابراهیم و کارمند آثارخانه ملی تاجیکستان. شما را به برنامه خوش آمدید میگوییم. از شرایط و امکانیت‌های فراهم آمده آثارخانه ملی چی گفتنی دارید و عموما جواباً به این همه غمخوری‌های دولت و حکومت بخصوص سروری دولت محترم امامعلی رحمان نقش زنان و دختران تاجیک را در تحکیم استقلالیت دولتی چگونه ارزیابی می‌نمایید؟ شکرانه دوران استقلالیت، شکرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان که ما جوانان در چنین فضای تنج و آرام زندگی میکنیم. بعد به دست آوردن استقلالیت در تاجیکستان مقام نفوذ زن در جامعه بلند گردید، مخصوصا در پرتو سیاست خردمندانه پیشوای ملتمان محترم امامعلی رحمان توجه به فعالیت جمعیتی و صحوی بانوان زیاد شد. آثارخانه ملی نیز یکی از تحفه‌های دوران استقلالیت می باشد که به نسل آینده همچون معرف کننده تاریخ و تمدن ملت تاجیک باقی می ماند. اکثریت کارمندان آثارخانه را زنان و بانوان تشکیل می دهند که همه روزه به حفظ، نگهداری و تشویق و ترغیب این آثار گرانبهای ملت مشغول هستند. فعالیت این بانوان را دیده در دل من یک مهر بی‌اندازه و شوق و رغبت زیاد پیدا شد که همچون جوان دوران صاحب استقلالی در آثارخانه ملی به تازگی به کار شروع نمودم. سمت فعالیت من در آثارخانه از به قیدگیری و فهرست کنانی آثار تاریخی عبارت است. کار نمودن در چنین محیط آرام، در چنین فضای زیبا، در این درگاه مقدس برایم شرف بزرگی است. چطوری که در سخنرانی‌های خود پیشوای ملتمان محترم امامعلی رحمان قید می‌کنند، آثارخانه ملی تاجیکستان باید افتخار ملی هر یک فرزند با ننگ و ناموس تاجیک باشد و در فراورد سخنهای خود همچون رمز احترام و تشکر به پیشوای ملتمان محترم امامعلی رحمان برای دستگیری‌های پیوسته‌شان به زنان و بانوان گفتنی هستم. زندگی را پرنوا کردی تشکر، سینه ها را پرصفا کردی تشکر، از دیگر ما را تو ما کردی تشکر، در ره مهر و وفا کردی تشکر. زنده باشو زندگی آموز ما را، همچو خورشید سحر افروز ما را. بینندگان عزیز، یادآور می‌شویم که هم صحبت ما بودند کارمند آثارخانه ملی تاجیکستان صاحب جمال ابراهیم و
тамошобинон иззатманд барномаи дугонаҳо бо ширкати бонувони фаъолу созандаи осорхонаи миллии тоҷикистон манзури шумо гардида истодааст ва айни ҳол дар суҳбати мо ҳузур доранд корманди осорхонаи миллии тоҷикистон Мадина Ҳамидова. шуморо ба маҳфили дугонаҳо хушомадед мегӯем ва бисёр боиси ифтихору сарафрозист ки дар замони соҳиби истиқлолии кишвар барои баланд бардоштани малакаву маҳорати занону духтарони тоҷик ва рушду тақвият ёфтани ҳунару анъаноти миллӣ халқи тоҷик дар саросари кишвари азизамон бахусус дар осорхонаи миллии тоҷикистон низ озмуну фестивалҳои баланди ҷумҳуриявӣ баргузор мегардад. мехостам вобаста ба аҳамияти баргузории чунин озмуну фестивалҳо ки пайваста дар осорхонаи миллӣ низ баргузор мегарданд ибрози назар менамудед. бояд иброз намоям ки фарҳанг ҳастии миллат аст. фарҳанг аз ҷумлаи арзишҳои хеле муқаддас барои ҷомеаи тоҷикистон маҳсуб меёбад. бо ибтикори ҳукумати ҷумҳурии тоҷикистон ҳамасола дар кишвар фестивали ҷумҳуриявии 100 ранги чакан дар сатҳи баланд баргузор мегардад. дар муассисаи давлатии осорхонаи миллӣ низ намоиши 100 ранги чакан бо як шукӯҳу шаҳомати хос баргузор гашта буд. мавриди тазаккур аст ки имрӯз бо ташаббуси бевоситаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, озмуни ҷумҳуриявӣ, фуруғи субҳи доноӣ, илм, фуруғи маърифат баргузор гашта истодааст. иштирокчиёни озмуни мазкур аз осорхонаи миллӣ дидан менамоянд ва нақши ҷавондухтарон ва бонувони осорхонаи миллӣ дар муаррифӣ намудани таърихи фарҳанги миллии тоҷик ва иштирокчиёни озмуну фестивалҳои ҷумҳуриявӣ хеле назаррас аст. бонувони осорхонаи миллӣ дар чорабиниҳои сатҳи гуногуни ҷумҳуриявӣ ва байналмилалӣ фаъолона иштирок меварзанд ва бо ин восита фарҳанги худ, расму оин ва анъанаҳои худро ба ҷомеаи ҷаҳонӣ муаррифӣ менамоянд. аҳамияти ҷиддӣ дорад ин гуна озмунҳо, зеро мо дубора рӯ меорем ба зинда намудани анамун таъриху фарҳанги миллии худро. ба бонуфузтарин созмони байналмилалии ЮНЕСКО шомил гардидани матои тоҷикон чакан ин мояи ифтихор боиси сарфарозии мо пеш аз ҳама бонувони тоҷик мебошад ва ҳамчунин баргузории ин гуна фестивал озмунҳо низ метавонад ки ҳунару анъаноти миллии халқи тоҷикро барои онҳое ки нисбат ба ҳунарҳои милливу мардумии халқи тоҷик таваҷҷӯҳи махсус зоҳир менамоянд нақшу рисолати худро мегузорад ва онҳо метавонанд ки аз ҳунару анъаноти миллии халқи тоҷик аз нав ошноӣ пайдо намоянд. изҳори сипос мегӯем барои иштирок дар барнома. тамошобинони иззатманд, ёдовар мешавем ки ҳамсоҳбати мо буданд Мадина Ҳамидова, корманди осорхонаи миллии Тоҷикистон. барномаи мо идома дорад, моро ҳамроҳ бошед. бинандагони азиз, ёдовар мешавем идомаи барномаи дугонаҳо ҳамсоҳбати мо ҳастанд Арафа Салимова, корманди осорхонаи миллии Тоҷикистон. шуморо ба барнома хушомадед мегӯем. бо қадами истиқлол нафаси тулӯи шарарбор муждаи субҳи навро овард ва нурҳои хуршед чун аҳди бостон ба тахту тоҷи миллат расид ва он муҷалло гашт. андешаи шумо дар ин маврид? чун мо дар арафаи таҷлили ҷашни истиқлолияти давлатӣ қарор дорем, орзу мекунам ки нури хуршеди истиқлолият то абад равшангари сарзамини мо бошад. имрӯз мо бо ифтихормандӣ иброз медорем ки ба бахти баланди мардуми Тоҷикистон истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар фазои сулҳу оромӣ ва ваҳдати миллӣ бо тарҳи наву хоса ва мутобиқ ба падидаҳои даврони соҳиби истиқлолии кишвар инъикос гашта истодааст. акнун мардуми сарбаланди Тоҷикистон бо тамоми ҳастӣ дарк намуданд ки истиқлолият муқаддастарину азизтарин неъмати дунё, рукни асосии давлати озод, рамзи шарафу номуси ватандорӣ ва нерӯи таконбахши ҳаёти ҳаррӯзаи мо мебошад. самараи неки истиқлолият аст ки имрӯз кишвари азизамон дар тамоми дунё ҳамчун давлати соҳиби истиқлол, давлати сулҳхоҳу сулҳпарвар шинохта шудааст. бо шарофати истиқлолияти давлатӣ имрӯз соҳаҳои мухталифи кишварамон махсусан фарҳанг рушд намуда истодааст. дар ин ҷода дар шаҳру ноҳияҳо осорхонаҳои нав сохта
به استفاده داده می شوند که مهمترین این آثارخانه ملی به حساب می رود. باید قید نمایم که مؤسسه دولتی آثارخانه ملی که بنیادگذارش اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان می باشد. از زمره انشاءات عظیم زمانی صاحب استقلالی بوده، معرفگری تاریخ و فرهنگ و تمدن بای ملت تاجیک به حساب می رود. در این مخزن آثار نیاگان در برابر مردان، زنان و بانوان زیاد کار و فعالیت می نمایند که در جمع‌آوری، حفظ و نگهداری، اینچنین در معرفی آثار نیاگان نقش نظررس دارند. واقعا هم این همه ثمره استقلال است که زنان و بانوان ما امروز در تمام ساحه‌های کشور نقش کلیدی دارند. بینندگان عزیز، یادآور می‌شویم که هم صحبت ما بودن عرفه سلیم و کارمند آثارخانه ملی تاجیکستان. با به دست آوردن استقلالیت کاملی وطن ما رو آوردیم به خودشناسی ملی، به احیای هنر و هنرمندی و دوست داشتن فرهنگ و تمدن ملی خلق تاجیک. آثارخانه ملی تاجیکستان رسالت بزرگی را دایر به نگاه داشتن فرهنگ و تمدن خلق تاجیک به دوش دارد. باید یادآور شویم که قسمتی از کارمندان زیادی آثارخانه ملی را بانوان اشغال نمودند که البته این باعث افتخار ماست و عین حال باشد در صحبت برنامه دوگانه ها شاهده خلیل و حضور دارند. آثارخانه ملی در معرفی تاریخ و ادبیات و فرهنگ خلق تاجیک رسالت بزرگ را بر دوش دارد. از دستاورد و اشتراک کارمندان آثارخانه ملی در چاره‌بینی‌های بین‌المللی ابراز نظر می نمودید. مورد به ذکر می باشد که در زمینه سیاست فرهنگ پرورانه و دستگیری های پی در پی اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم پرزیدنت جمهوری امامعلی رحمان تاجیکستان همچون عضو مرکزی بین المللی تحقیقاتی اوید به حفظ و برقرارسازی میراث فرهنگی گردید. این دستاورد بی‌نظیر ساحه آثارخانه شناسی امکانیت می‌دهد که در چاره‌بینی‌های بین‌المللی جوانان آثارخانه می‌توانند در کورس‌های بین‌المللی از زمره ترمیمگران، تحکیمگران، دیزاینران و دیگر بخش‌های این ساحه در این چاره‌بینی‌های بین‌المللی اشتراک نمایند و دانش و ملکه خود را تکمیل دهند. در زمینه این بانوان آثارخانه ملی نیز در یک چند دولت‌های خارجی سفری کاری و تعلیمی نمودند. در بسیار چاره‌بینی‌ها در مملکت‌های خارجی گذشته است که بانوان آثارخانه ملی اشتراک نمودند. ما فقط یک سنه تاریخی را به یاد می‌آوریم که در جمهوری فرانسه در شهر پاریژ نمایش تحت عنوان تاجیکستان کشوری دریای طلایی گذشته رفت که در این نمایش بانوان و زنان آثارخانه ملی فعالانه اشتراک نمودند که این باعث افتخار ما زنان و بانوان می باشد که می توانیم در مملکت‌های خارجی تاریخ و فرهنگ پرغناوت ملت خویش را معرفی‌گر باشیم. از جمله کمینه نیز سال 2018 به کشور هندوستان سفری کاری و تعلیمی داشتم و افتخار می نمایم که در آثارخانه ملی نیز همچون به حیث راهبلد زبان هندی و اردو کار فعالیت می نمایم. طول 10 سال است که در این مؤسسه فرهنگی کار فعالیت می نمایم که این باعث افتخار من است. از سنه 18 سپتامبر تا 6 اکتبر در آثارخانه ملی کورس آموزشی در بخش ترمیم و رستوراسیون برگزار می گردد که از 26 دولت دنیا 28 نفر اشتراکچی در این کورس اشتراک می نمایند. این هم افتخاری آثارخانه ملی می باشد که می تواند با یک چند دولت های خارج کشور رابطه های بین المللی خود را مستحکم گرداند. اینچنین آثارخانه ملی در طول 10 سالی که کار فعالیت دارد توانست در یک قطار کشورهای خارج کشور نمایش های بین المللی سطح بلند را تشکیل و برگزار نماید که محض در این نمایش ها زنان و بانوان آثارخانه ملی فعالانه اشتراک می نمایند.
ва мо занон бо унвони осорхонаи миллӣ ҳамчун офарандаи зиндагиву зебоӣ дар ҳаёти сиёсиву иҷтимоии кишвар барои пешрафти тоҷикистони азизамон ҳамеша кӯшиш ба харҷ менамоем ки саҳмгузор бошем. бигзор ин истиқлолияти давлатиамон зери сиёсати хиратмандонаи пешвои муаззами миллат асосгузори сулҳу ваҳдати миллӣ муҳтарам эмомалӣ раҳмон ҳамеша барои ин давлату миллат боқӣ монад. боиси ифтихори мо бонувон аст ки имрӯз зан модари тоҷик ҳамчун зан омӯзгор, ҳамчун зан китобдор, ҳамчун зан модар нигаҳдорандаи таъриху фарҳанг дар ҳифзу нигоҳдошти асолати миллӣ нақши худро мегузорад ва инчунин дар муаррифӣ намудани ин фарҳангу тамаддун дар чорабиниҳои байналмилалӣ низ ширкат меварзанд ва бояд ёдовар шавем ки маҳз зан модар аст ки фарҳангу маданиятро рушд медиҳад ва ба ояндагон бо ҳамин покиву зебоӣ ба мерос мегузорад. тамошобинони иззатманд, ёдовар мешавем ки айни ҳол дар суҳбати мо ҳузур доштанд Шоҳида Халилова ва айни замон бошад гузоришеро доир ба кушодашавии толори мардумшиносии осорхонаи миллии Тоҷикистон манзури шумо мегардонем. пас он суҳбатро идома хоҳем дод. дар осорхонаи миллии Тоҷикистон толори нави мардумшиносӣ ки инъикосгари паҳлӯҳои гуногуни ҳаёти мардуми тоҷик мебошад кушода шуд ки зиёда аз 900 маводи марбут ба мардумшиносии халқи тоҷик ба маърази тамошо гузошта шудааст ки таваҷҷӯҳи ҳар як шаҳрванди кишвар ва меҳмонону сайёҳони хориҷиро ба худ ҷалб менамояд. осори дар толор ба намоиш гузошта шуда марбут ба ҳунарҳои гулдӯзӣ, чакандӯзӣ, чӯбгарӣ, чармгарӣ, оҳангариву заргарӣ ва зардӯзӣ ҳамчунин амсоли инҳо ба намоиш гузошта шуда буданд. маврид ба зикри хос аст ки дар кушодашавии толори нави мардумшиносӣ дар осорхонаи миллии Тоҷикистон аҳли фарҳанг, мардумшиносон ва ҳамчунин кормандони осорхонаи миллии Тоҷикистон ҳузур доштанд. толори мардумшиносии осорхонаи миллии Тоҷикистон аз таърихи қадимтарини халқи тоҷик ва маҳорати баланди ҳунармандони он дарак медиҳад. дар як гӯшаи толор намунаи сару либосҳои қадимаи халқи тоҷик ва дар гӯшаи дигар бошад асбобу лавозимоти рӯзгордориву асбоби риштабофӣ ва дигар навъи ашёҳои марбут ба ҳунари дастии мардуми тоҷик гузошта шудаанд. ҳунари заргарӣ ки яке аз ҳунарҳои қадимаи ниёгони тоҷикон мебошад, дар гӯшаи охирони толори мазкур гӯшвора, ангуштарин, дастбона, гарданбанд ва амсоли инҳо пешниҳоди тамошобинони осорхона гардонида шудааст. толори мазкур доим амалкунанда буда инъикосгари тарзи зисту зиндагонӣ, урфу одат ва маданияти моддию маънавии халқи тоҷик мебошад ки дар муаррифии арзишҳои таърихиву фарҳангии миллати тоҷик нақши муассир хоҳад гузошт. ин лаҳза ҳамсӯҳбати мо ҳастанд Қурбонбӣ Набӣ ва корманди осорхонаи миллӣ. чӣ тавре қаблан маълумот додем толори наве бо номи толори мардумшиносӣ дар осорхонаи миллӣ таъсис ёфт. зарурати бунёди ин толорро дар чӣ медонед ва мо бо унвон чӣ нақше дорем дар таҳкиму тарғиби фарҳангу ҳунарҳои миллии хеш? санъати ороиши амалӣ падидаи муҳим ва мураккабест дар фарҳанги бисёрҷабҳаи ҳар як халқу миллат. ҳамчунин барои тоҷикон низ як падидаи муҳими фарҳанги миллӣ ба шумор меравад. дар доираи иқдоми пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон оид ба эҳё ва рушди ҳунарҳои мардумӣ дар осорхонаи миллӣ бори нахуст толори наве бо номи толори мардумшиносӣ таъсис дода шудааст ки дар толори мазкур намунаҳо аз ҳунарҳои мардумӣ аз қабили ҳунари чакандӯзӣ, зардӯзӣ, тоқидӯзӣ, ҷуроббофӣ, кандакорӣ ва дигар ҳунарҳои миллие ки хоси мардуми тоҷик ҳастанд ба намоиш гузошта шудаанд. ва бояд зикр намуд ки ҳама он осори таърихие ки дар толори номбурда ба маъраз гузошта шудааст бевосита аз фонди осорхонаи миллӣ мебошанд ва ҳамаи онҳо дар умум ҳунару малака ва фарҳанги кӯҳанбунёди миллати тоҷикро таҷассум менамоянд. ва бояд гуфт ки аввалин намунаи ҳунари чакандӯзӣ ки ҳунари қадимаи тоҷикон мебошад аввалин маротиба аз қисмати ҷануби Тоҷикистон бозёфт гардидааст ки тибқи гуфтаи донишмандон бозёфти мазкур 1800 сол таърих дорад.
و از اینجا برمی آید که بانوان زکاوتمند و مهنت دوستی تاجیک هزار ساله ها قبل نوابسته از سطح زندگی و روزگارشان به هنرمندی و آفریدن هر گونه اشیاءهای زینتی روزگار مشغول می‌گردیدند. هدف از تشکیل چنین یک تالار زیبای و برهوای فرهنگی در استارخانه ملی این احیا و رشد هنرهای مردمی، همچنین معرفی حس وطن دوستی و مهنت دوستی ملت کهن بنیادی تاجیک میباشد و باید گفت که در سمت رشد هنرهای مردمی سهم زنان و بانوان نظررس است. همچنین سهم زنان و بانوان استارخانه ملی نیز در این جاده چشمیان است، زیرا که آنها همه روزه طریق سیرهای آثارخانوی به معرفی آثار تاریخی و شرح دادن نازکی‌های هنرهای مردمی مشغول می‌گردند و امروزها ما با باوری کامل و یک افتخاری به اندازه گفته می توانیم که قسم زیادی تماشابینان داخلی و مهمانان خارجی که از این محضن معرفت دیدن می نمایند با یک حسیات به اندازه و احترامی خاصه نسبت ملت کهن بنیاد و صاحب فرهنگ تاجیک از این محضن، یعنی این درگاه مقدس بیرون می شوند. خب تشکر زیاد. بینندگان عزیز، یادآور می‌شویم هم صحبت ما بودند قربانبی نبی و کارمند استارخانه ملی تاجیکستان. این حال باشد در صحبت ما حضور دارند کارمند استارخانه ملی تاجیکستان خاصیت نورова. شما رو به برنامه خوش آمدید میگیم و باید بگویم که در برابر مادر وطن اینچنین سرود ملی تاجیکستان، نشان ملی و همچنین پرچم دولتی از مقدسترین واژه ها برای هر یک ساکن کشور به شمار می رود. شما همچون یک جوان دختری که در نگاه داشتن اصالت ملی نقش خود را میگذارید، نقش بانوان را در نگاه داشتن مقدسات ملی چگونه شرح میدید؟ محض با شرافت استقلال دولتی در جمهوری تاجیکستان با تشبث به واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جهت احیا نمودن و برقرار نمودن تاریخ و فرهنگ ملت تاجیک ساحه استارخانه شناسی خیلی رشد و رونق یافته ایستاده است. شعبه الهیده در استارخانه ملی فعالیت می نماید با نام شعبه ترمیم و کنسرواتسیا. در این شعبه در برابر مردها زنها نیز کار و فعالیت می نمایند. ما زنها و بانوان شعبه ترمیم و کنسرواتسیا وابسته به صنعت تصویری، هنر پیکره و نیم پیکره سازی، کارهای باستانشناسی ربط دارند، ترمیم و تحکیم اکسپونات های استارخانه را به راه می‌مانیم. نقش زنان و بانوان در ترمیم و تحکیم ارزش های ملی، مخصوصا آثار تاریخی و فرهنگی که یکی از سمت های مهم در زمان معاصر محسوب می‌یابد، خیلی نظررس میباشد. ما بانوان زنان سعی و کوشش میکنیم که در حفظ ارزش های تاریخی و حفظ و نگهداشت های مقدسات ملی سهمگذار باشیم. شکر زیاد. واقعا هم زن هنرمند میتواند که باز هم معرفگر هنرهای مردمی خلق تاجیک باشد. بینندگان عزیز، یادآور می‌شویم هم صحبت نوبتی ما هستند شهلا مولانظر و کارمند استارخانه ملی تاجیکستان. شما را به برنامه خوش آمدید میگوییم. امروز ما بانوان خوشبخت تاجیک زیر پرچم سیاست خردمندانه پیشوای ملت در همه ساحه‌های حیات جامعه کار و فعالیت داریم و به سوی آینده درخشان با افتخار قدم می‌نهیم. نقش بانوان را در معرفی و تشبث‌های بین‌المللی جمهوری تاجیکستان چگونه ارزیابی می‌کنید؟ ثمره نیک استقلالیت است که جمهوری تاجیکستان امروز در جهان چون کشور صلح‌خواه و صلح‌پرور شناخته شده است و مردمی با فرهنگ و تمدن‌ساز آن به خوبی احساس می‌نمایند که استقلالیت والاترین و پرارزش‌ترین دستاورد دولت و ملت تاجداری تاجیک است. این نعمت بی‌بها برابری به دست آوردن به مردم نور و ضیا
مهر و وفا، آبادی و آزادی، همزیستی و همفکری و آسایشتگی را آورد. یکی از دستاوردهای زمان صاحب استقلالی این بلند برداشتن مقام و منزلت زنان و بانوان در جامعه می باشد. امروز زن تاجیک در جامعه همچون شخص فعال مبارز در تشکل دولتداری ملی سهمگذار است، زیرا مقام زن تاجیک در عرصه جهانی باز هم زیباتر و با چهره تاجیکانه خود معرفگر پاکی و زیبایی گردیده است. امروز جمهوری تاجیکستان در زمان صاحب استقلالی به دستاوردهای نظررس و من جمله ساحه فرهنگ نیز به دستاوردهای نظررس نائل گردیده است. آثارخانه ملی خود زاده زمان صاحب استقلالی بوده، بنیاد کننده این بارگاه علم و معرفت پیشوای معظم ملت محترم امام علی رحمان به حساب می رود. آثارخانه ملی در برابر تشویق و ترغیب ارزش‌های تاریخی و فرهنگی میراث نیاگان، اینچنین تربیت نمودن نسل نورس در روحیه وطن دوستی و وطن پروری و به این وسیله آگاه نمودن تمام قشرهای جامعه کشور با تاریخ و تمدن خیش نظررس می باشد. باید قید نمایم که شماره زنان نسبت مردان زیادتر است. کار و فعالیت میکنیم و ما زنان و بانوان آثارخانه همه روزه سعی و تلاش می نماییم تا در معرفی دستاوردهای تاریخ و فرهنگ خود سهمگذار باشیم. در زمان صاحب استقلالی بانوان آثارخانه ملی کوشش به خرج میدن که در برابر مردان ناموس وطنداری و وطن دوستی را بر دوش خود گرفته در معرفی دستاوردهای تاریخ و فرهنگ کشورمان نقش مؤثر داشته باشند. تشکر زیاد برای یک صحبت خیلی زیبا. هم صحبت دیگری ما هستند رجب گل زبیر و خب شما از فعالیت و زباندانی جوان دختران آثارخانه چی گفتنی داره؟ چون امروزها سیاحان خارجی نیز همه روزه به آثارخانه ملی تشریف میآورند. اندیشه شما در این مورد؟ ما همه جوانان زاده استقلالیت هستیم و خصوصا با شرافت همین استقلالیت است که ما همچون دختران میتوانیم در هر سالهای گوناگون سهم گذاریم. من همچون سرمتخصص در شعبه اکسکورسیونی و عمومی آثارخانه ملی کار و فعالیت میکنم. همه روزه برای قبول و گسیل مهمانهای هم داخلی هم خارجی با زبان روسی با آنها از تاریخ میهنی و فرهنگ خودمون معرفی مینماییم و گفتنی هم که در خصوص این که نه تنها جوان دخترانی که در اینجا حاضر کار فعالیت میکنند پیش از آنی که به کار قبول کرده میشوند امور اساسیشان این است که پیش از دانستن زبان تاجیکی باید یک زبان خارجی دیگر را دانند، روسی، انگلیسی یا دیگرها را. این حال در آثارخانه ملی جوان دختران با زبانهای تاجیکی، روسی، انگلیسی، هندوگی، اردوگی و فرانسوی سیر آثارخانه‌ای میگذرانند و هر مهمانی که بعد از آنی که از سیر آثارخانه میگذشت نه تنها با یک تخیلات نوی از تاریخ میهنی تاجیکان بلکه باز هم بهای بلند میدهند به جوانان ما که در کدام مرتبه با زبان آنها صحبت میکنیم. ما همچون جوان دختران سعی کوشش میکنیم که آثار میهنی خودمون را، تاریخ قدیم و فرهنگ نیاگان خودمون را به مهمانهای داخلی و خارجی خودمون در سطح بلند معرفی نماییم. ما زنان تاجیک از آن میبالیم که امروز بهر دانش آموزی و زبان آموزی و صاحب کسب و صاحب تخصص گشتن ما تمام شرایط و امکانیت ها در سراسر کشور محبوبمان فراهم آورده شده است و امروز باعث افتخار است که زنان صاحب خرد و صاحب فضیلت و تاریخ دوستدار ما در آثارخانه ملی تاجیکستان ثابت قدمانه قدم میگذارند و آزادانه کار و فعالیت دارند. تماشابینان عزتمند، عین حال در صحبت ما حضور دارند بنفشه امیرخان و کارمند آثارخانه ملی تاجیکستان. شما رو به برنامه دیگانه ها خوش آمدید میگیم و شاعر جای فرموده است که هر که ناموخت از گذشت روزگار نیز ناموزد ز هیچ آموزگار. واقعا هم گذشت روزگار، آموزش تجربه روزگار برای ما این درس بزرگ است و امروز آثارخانه ملی که حفظ و نگهداشت آثار گران ارزش نیاگان ما این رسالت را بر دوش دارد و
خب میگفتید که امروز توجه ساکنان کشور به استخوان‌های ملی تاجیکستان چگونه روانه گردیده است و عموماً برای آگاهی بیشتر پیدا نمودن نسل نورس و جوان کشور به تاریخ و فرهنگ گذشتگان ما با مؤسسه های تعلیمی استخوان‌های ملی تاجیکستان چگونه چاره‌بینی ها چگونه اقدام و کارها را براه مانده است؟ با شرافت استقلالیت دولتی امروزها در حدود کشور شماره زیادی مؤسسه‌های علمی و فرهنگی فعالیت می‌نمایند که یکی از آنها این مؤسسه دولتی استخوان‌های ملی تاجیکستان میباشد. استخوان‌های ملی تاجیکستان این مکان علم و معرفت و معرفی کننده تاریخ و تمدن ملت تاجیک برای نسل امروز و آینده ملت به حساب می‌رود. استخوان‌ها همساله در دایره همکاری‌های خود با مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی و مکاتب‌های عالی شماره زیادی دانشجویان و خوانندگان را به نمایش‌های موقتی و دائمی عمل کننده خود جلب می‌نمایند که یکی از این نمایش‌ها این برگزاری روز بین‌المللی حفظ کودکان 1 ایون میباشد که استخوان‌ها این چاره‌بینی را با یک شکوه و شهامت خاص تجلیل می‌نماید و با این چاره‌بینی نه تنها خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی بلکه از خانه اینترنت‌ها و کودکان امکاناتشان محدود نیست به این چاره‌بینی جلب می‌گردند که استخوان‌ها برای از این چاره‌بینی علمی و فرهنگی دیدن نمودن آنها خیلی سعی و کوشش می‌نماید و این چاره‌بینی را با یک شکوه و شهامت خاص تجلیل می‌نماید. اینچنین در استخوان‌ها هم ساله تقریباً 60 همایش و نمایش ها برگزار می‌گردد که از این مکاتب‌های عالی دانشجویان و خوانندگان را به نمایش‌های موقتی و دائمی عمل کننده خود جلب می‌نماید. اینچنین به مؤسسه همساله شماره زیادی دانشجویان از مکاتب‌های عالی کشور به تجربه آموزی فرا گرفته می‌شوند که در سهم این مؤسسه در آماده کردن کادرهای صاحب تخصص خیلی نظررس میباشد. همگان پیوسته کوشش می‌نماییم که سیاست پیشگرفته جناب عالی را پیگیری نموده در نگاه داشتن اصالت ملی خود سهم نظررس داشته باشیم. واقعا هم باعث افتخار هر یک ما جوانان است که امروز زن مادری تاجیک توانسته است در معرفی در حفظ اصالت ملی نقش بارز خود را گذارد. بینندگان عزیز، ادامه برنامه دوگانه ها است با اشتراک بانوان فعال استخوان‌های ملی. همصحبت نوبتی ما هستند صباحت شاکر و خب علم در شرایط معاصر نقش کلیدی داشته به پیشرفت و ترقیات کشور مساعدت میکند. بهتر کارمندان آثارخانه باید از تاریخ و جغرافیای تاجیک معلومات کافی داشته باشند. میگفتید که امروز ملکه و دانش و فعالیت فعال زنان تا کجا و طلبات زمان جوابگو است؟ در زمان استقلالیت جمهوری تاجیکستان برابر دیگر ساحه‌ها علم نیز رشد و نمو کرده است. ذکر کردن به مورد است که در تمام ساحه‌های زندگی، اجتماعیات، اقتصادیات، سیاست، علم، معارف، فرهنگ و طب نقش زنان به نهایت بزرگ است. در این بابت نام صدها بانوان را نامبر کرده می توانیم که افتخار دولت و ملت کهن بنیاد و تمدن آفرین ما هستند. آثارخانه ملی مکان علم و فرهنگ بوده. در این مؤسسه فرهنگی زنان و بانوان فعالیت میکنند. فرهنگ هستی ملت، تشکل دهنده تربیه اخلاقی استتیکی هر قوم و ملت به شمار می رود. زنان تاجیک از قدیم فرهنگ ملی خود را نگاه داشته احیا نمودند که این شایان تحسین است. در استخوان‌های ملی اکثریت کارمندان را زنان تشکیل نموده، بیشتر آنها معلومات عالی دارند و در بین این زنان و بانوانی هستند که چند بانوان با کار علمی مشغول می باشند. اکثریت زنان و بانوان استخوان‌های ملی داننده زبان دولتی و زبان خارجی می باشند. آنها همه روزه برای مهمان‌های داخلی و خارجی به زبان‌های آلمانی، به زبان انگلیسی، روسی، هندی، اردو، فرانسوی سیرهای علمی اکسکورسیونی گردانده و تماشابینان را با تاریخ و
тамаддуну фарҳанги миллии халқи тоҷик шиносоӣ менамоянд. Инчунин бо унвони осорхонаи миллӣ ҳамарӯза дар намоишҳое ки дар осорхона баргузор мегардад, намоишҳои асарҳои рассомон ё намоишҳои ҷашнӣ баргузор мегардад ки онҳо фаъолона иштирок намуда сайри илмӣ гузаронида, инчунин варақаҳои иттилоотӣ тартиб дода барои хориҷиён ва меҳмонони дохилӣ дар бораи маълумотномаҳо пешниҳод менамоянд. Бо унвони осорхона дар корҳои ҷамъиятӣ ва инчунин дар ободонии кишвар фаъолона иштирок менамоянд. Ин ҳама бо шарофати истиқлолияти ҷумҳурии Тоҷикистон мебошад ки маҳз бо дастгирии президенти ҷумҳурии Тоҷикистон, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат ки ба бонувону занон бисёр ғамхорӣ менамоянд ва занону бонувони осорхона ҳама дар якҷоягӣ аз ин шукргузор ҳастем. Тоҷикон яке аз миллатҳои кӯҳанбунёд ва мутамаддинофар мебошанд ва саҳми тоҷикон дар рушди илму адабу ҳунари ҷаҳонӣ хело назаррас мебошад. Занони осорхонаи миллӣ ба андохтани дониши илм, малака ва гузарондани сайрҳои осорхонавӣ машғул мебошанд ва барои ин малакаву маҳорати худро хеле сайқал медиҳанд. ва бояд зикр намуд ки боиси хурсандист ва фараҳмандист ки асосгузори сулҳу ваҳдат, пешвои миллат, президенти кишварамон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати беш аз беш баланд бардоштани мақоми зан дар ҷомеаро таваҷҷӯҳи хоса зоҳир менамоянд ки ин боиси ифтихори мо занон мебошад. мо занони тоҷик хушбахтем ки дар мамлакати соҳиби истиқлол хуббунёд дунявӣ ва демократӣ зиндагӣ менамоему ва дар мамлакати озод фаъолона яъне фукору фаъолият менамоем. ва бояд зикр намоем ки осорхона яке аз боргоҳи муқаддасе аст ки дар ин ҷо занон фаъолона ширкат меварзанд, ба корҳои илмӣ низ машғул ҳастанд, ба сайрҳои осорхонавӣ машғул ҳастанд ва таъриху фарҳанги тоҷиконро ба хориҷиён муаррифӣ менамоянд ва ин боиси ифтихор аст ки мо дар ин боргоҳи ҳунар метавонем саҳми худро каме ҳам бошад ба чӣ ба тамошобинони хориҷӣ ва чӣ ба тамошобинони дохилӣ бирасонем. бинандагони азиз, ёдовар мешавем ҳамсӯҳбати мо буданд Мушкиниса Аминова, корманди осорхонаи миллии Тоҷикистон. осорхона маҳзани мероси ниёгон, таърихи зиндаи ҳар як халқу миллат, нигоҳдорандаи фарҳанг ва расму оин ба ҳисоб меравад. осорхона макони таърихию фарҳангиест ки дар худ таърихи дирӯзу имрӯз ва фардои кишварро инъикос менамояд ва дар нигоҳ доштани асолати таърихиву фарҳангии ҳар як кишвар рисолати бузургро бар дӯш дорад. оре осорхона ҳофизаи таърихии ҳар як халқу миллат аст. пас ҳифзи арзишҳои миллӣ вазифаи ҳар як шаҳрванди тоҷикистони азиз ба шумор меравад. бале бо назар кардан аз нигораҳову экспонатҳои дар осорхонаҳо нигоҳ дошташуда ҷавонон таърихи гузаштаи худро мешиносанд ва метавонанд ки аз таърихи гузаштаи худ таҷрибаи рӯзгор гиранд. тамошобинони иззатманд, инҷо бо таманнои ҷовидонаи бақои миллат, ободии бештари ватан ва саломативу саодатмандии рӯзгори шумо мерасем ба интиҳои барномаи дугонаҳо. то барномаҳои баъдӣ сиҳатманд бошед.